Çile yapıyor, çile yapıyor, çile yapıyor. Yok, ben ne olayım? Ha. Dehşet, şunu bak, şunu dehşet. Güzel bak. Şunu yapalım. Hadi şunu da bak. Ne diyeyim o? Ben böyle. Ne boşum? صاحب ابراهيم ها بقزا وداس خلا طبعا ما برمتوش بقزا زهرة يا سلام مع خاف Retro. Selam. Daha ne? Emre? Bye bye. يا سلام Gel anaya gel bazı. Vay. أنا سنة أنا خلاص لا بس بابا بابا تاي إيه بابا تاي دور سزاش تدي علانيا Ja, dat is nog سیزده شده میسانه دور بیاش تا سیزده شده و سبورش ایران بابا بورش سیزده شده زنه Bir de öyle. Aha.
نمایندگیش تحویل داره. یه جا یه آقای زیاد گیره شده. آقای زیایی هم اوکیه. این خوب پشتشه. جفتش کیاک نمیدونی اونشتن پشتشه؟ جفت کن جفت کن. خب سه چی نمیاد؟ دو تا جای چی داره؟ چی نمیاد؟ یکی لباس میزنیم اون یه سلاحی زنی یه سلاح معمولی این هست این هرچی خصوص مشکلی نداره نمیخوام درستش کنم یخ میزنی یا سر میکنه خیمه؟ سر بیدلن داره زیده راتو ناشت زحمت کشی آقای حسین رسولی نفسنا اونو از خاله یعنی ساعتون 350 350 350
سلام کلی خوبی آتازه ممنون نه دوستان که سفر نه بعد از ساعتی چند ساعتی دیگه یه هم 210 تا 80 تومن ده طلب کاری